أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ سارے مل کے اچ آواز نال صلوات پڑھو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ علی سے پہلے عبادت کا انتظام نہ تھا۔ یا علی سے پہلے عبادت کا انتظام نہ تھا، ادب رسول کا، خالق کا احترام نہ تھا۔ نماز قائم ہوتی تو کس طرح ہوتی، خدا کا گھر بنا مگر امام نہ تھا۔ آل محمد جواناں بزرگاں دا ٹرایا منظور و مقبول ہووے۔ سادات عظام دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ مولا پیر غلام عباس شاہ، پیر مرید عباس شاہ، انہاں دے درجات بلند ہوون۔ مولا انہاں دے ٻچیاں دی زندگی دراز رکھے۔ بہت بڑا پرانا جلسہ ہے۔ حسین دے سوہݨے سوہݨے مداح خوان تشریف فرما ہن۔ اپݨے اپݨے رنگ اچ بیان کریسن، جیویں جیویں مدینے آلا عطا کیتے۔ اے وی تاریخ ہے جو اذان توں بعد جلسہ شروع ہو ونڄݨا۔ 53 منٹ توں بعد ماء ذوالجناح توں پچھا ہے، میݙے پتر کوں کتھ لہایا ہے؟ شاباش۔ نوکر ہاں ٻچڑے۔ سرور خان ٻچڑے جیونی۔ 53 منٹ توں بعد ذوالجناح توں ماء پچھا ہے، میں تیکوں جھولی تے جو کھوایا ہے۔ میں آہدی رہی ہم، میݙے پتر دی پارت ہوئی۔ آپ تاں دوڑدا ودا ہے، میݙے زخمی پتر کوں کتھ لہایا ہی؟ عبادت the time ایہو ہے۔ آہدے میں اتنا دوڑا تاں نہ، بھاویں آپ لتھا ہے، بھاویں میݙی غلطی نال لتھا ہے۔ ممبر دی قسم ہے، صبح the time ہی، ݙینہہ ہݨے ابھرا ہے۔ 53 منٹ توں بعد ذوالجناح بھولا ملنگ ݙٹھا ہے۔ گرم ریت تے حسین پیشانی رکھی پئے۔ دھیمے لہجے نال آہدے، میکوں نہ مارو، میکوں اکبر دی موت کھا ڳئی۔ میکوں نہ مارو نوکراں، میکوں نہ مارو، میکوں اکبر دی موت کھا ڳئی ہے۔ ذوالجناح جنگ کیتی ہے، 40 آدمی کوں سنبھاں تلے لتاڑس، لتاڑ کے ذوالجناح گوݙی لائی ہے، چاڑھا، دھی سݙیندی کھڑی ہے۔ سید آہدے، میݙی مک ڳئی ہے۔ وت پاسا لہس۔ سید نانے آلی پڳ لہا کے گھوڑے دی کوچ اچ رکھی۔ سید آہدے، ونڄ میݙی بھیݨ کوں ݙیویں، اوکوں آکھیں سجاد کوں ٻدھیسی، میں ٹر نہ سڳدا۔ ماں لہہ ٻیٹھے، آکھس میں غریب ہاں، میکوں نہ مارو، میݙے نال بھیݨیں ہن۔ ݙوجھا غربت دا ہوکا ݙتس، ہر کہیں سݨائے۔ 70 قدم تے بھیݨ ہی سݨائے، دھی ہی سݨائے۔ اللہ بھاویں جیندے رہو۔ دھی کوں توڑے پھپھیاں پکڑیندیاں رہن۔ تاں ہی بی بی دوڑ پئی، آہدی، بابا، غریب نہ سݙا، دھی آندی پئی ہے۔ میݙے وطن دے لوگاں، صبح دے ٹائم آوݨ آلے نماز پڑھ کے آئے ٻیٹھے ہو۔ اے منبر تے میݙا ہتھ ہے۔ جیڑھے ویلے پیو کوں آہ ملی ہے، اوں ویلے منہ ہی زخمی ہا، کنڈ ہی زخمی ہئی۔ سید آہدے، کیویں آئیں؟ بی بی آہدی، مٹی گھن آئی آں، تیمم کر چا، توں سجدہ ݙے، میں وی ݙیندی۔ حسین تیمم کیتے، شمر دے ٻچڑے مرن، ایں خنجر بھوائے۔ او خنجر شمر دے ہتھاں تے نہیں، بھیݨ دے جگر تے بھوندا پئے۔ ہکل مار کے آہدے، حسین، تیݙی جھولی دوسری آواز کیندی ہے؟ سید آہدے، نزدیک نہ آویں، میکوں دھی ملݨ آئی ٻیٹھی۔ آہدے، اوکھے ویلے دھی کوں کیوں سݙائی؟ آہدے، تیݙی اولاد کوئی نہیں؟ جݙاں پیوآں تے ݙکھ بݨ ونڄے، دھیاں کوں سݙا نہیں ویندا، آپے آ ویندن۔ آہدے، توں اٹھینیں یا میں اٹھاواں؟ سید آہدے، نزدیک نہ آویں، اللہ دا عرش ہل ویسی۔ سر چم کے آہدے، ول ونڄ، شمر آ ڳئے۔ بی بی آہدی، تیݙا قاتل نہیں؟ سید آہدے، اے میکوں مریسی، توں میݙے ڳل تے ڳل رکھسیں۔ اے ظلم کریسی، میں تڑپساں۔ بی بی آہدی، میں ٹٻے تے ٻاہندی ہاں، اے ضرباں مریسی، میں ڳݨدی رہساں۔ جیڑھے مار کے ٹر ویسی، میں تیݙے ہتھ تے پیر بݨیساں، تیکوں تاتل حنک ولیساں۔ ابوذر اصحاب دی دھی وانگوں رستے تے ونڄ کھڑساں۔ آکھساں لوکاں، میں حسین دی دھی ہاں، میݙا بابا مارا ڳئے، اللہ واسطے میݙے پیو کوں دفن کرو۔ مولا دا زوار آں، ہتھ ٻدھی کھڑاں، جݙاں قربانیاں کریندے ہو، علماواں توں ذبح دی ترتیب پچھدے، علماء آہدن پاݨی پیوائیں، جتنا وس لڳی جلد توں چھپا کے ذبح کریں۔ صبح the time ہے، میکوں سائݨ دے برقعے دی قسم ہے، 70 قدماں تے دھی ݙیندی رہی، شمر کوہندا رہی ہے۔ پہلی ضرب چلی ہے، معصومہ نجف دا ݙٹھے، ݙاݙا دی پوتری لٹیندی پئی ہئی۔ ݙوجھی ضرب چلی، اڄے قرآن رکھا، کوئی نہیں وی منیندا۔ تریجھی ضرب چلی ہے، معصومہ ٹٻے توں لتھی ہئی۔ چوتھی ضرب چلی ہے، معصومہ وال کھولن۔ پنجویں ضرب چلی ہے، معصومہ سر اچ خاک رلائی ہئی۔ چھیویں ضرب چلی ہے، معصومہ مقتل توں دوڑی ہے۔ ہکل مار کے آہدی، چاچا غازی، اکبر بھرا ݙیہدے پئے ہو، شمر میݙے ٻچڑے جیونی، شاباش حیاتی ہو، سید جو ہوئے، مولا تیݙے بابے دی زندگی دراز رکھے۔ مختیار شاہ، صبح the time ہے، اتھوں دعا کرینے ہیں۔ کیونکہ عزادار گھر جݙاں ٻچے تے ݙکھ بݨ ونڄے، ٻچہ سڄے کھٻے سڄݨاں کوں سݙیندا ہے۔ ہکل مار کے آہدے، چاچا غازی، اکبر بھرا، ݙیہدے پئے ہو، شمر میݙے بابے کوں پئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ چاچا غازی، اکبر بھرا، ݙیہدے پئے ہو، شمر میݙے بابے کوں پیا مریندا ہے۔ برداشت نہ کریسو۔ اوئے جی، ہتھ نہ ودھو۔ چاچا غازی، اکبر بھرا، ݙیہدے پئے ہو، شمر میݙے بابے کوں پیا مریندے۔ سرور خان، مولا رنگ لاوی۔ چاچا غازی، اکبر بھرا، ݙیہدے پئے ہو، شمر میݙے بابے کوں پیا مریندے۔ ہاں، ماتم کر کے رووݨ آلا جتنا بہادر جوان ہووے، ݙکھ ویڑھ ونڄے، او ویلے ماں یاد آندی۔ جیڑھے ویلے ستویں ضرب چلی ہے، حسین مدینے دا منہ کیتا ہے، ہکل مار کے آہدے، اماں او، تیݙا پاسا زخمی آ، میݙی جاہ جاہ زخمی آئی، تیکوں دھیاں پٹیاں بݨدیاں رہ۔ مولا رنگ لاوے۔ تیکوں دھیاں پٹیاں بݨدیاں رہن، میکوں پاݨی پلاوݨ آلا ہی کوئی نہیں۔ صبح the time ہے، سردی چ مکاݨ ݙیوݨ آلا، جھولی چا کے دعا پیا کرین، کوئی دنیا دا غم نہ ݙیکھے۔ دعا منگی کر، نو پتر ہن، ہک دھی ضرور ہووی۔ پتر جائیداد دے وارث، دھی میت دی وارث۔ جݙاں پیو تے موت آ ونڄے، ماں سم ویندی ہے، بھیݨیں سم ویندن، دھی کوں نندر نہیں آندی۔ ساری رات پیو دے میت دا پاوا پکڑی ٻیٹھی رہندی۔ آہدے، بابا تیݙے بعد تیݙے پتراں دی مرضی، میکوں کوئی ڄاݨے یا نہ ڄاݨے۔ شمر دے ٻچڑے مرن، حسین کوں اتوں پکڑے سی جتھاں ماں کنگھی ݙے۔ جنتے پیو دا قاتل ویندا ہے، ٻچی جھولی پھیلائی ودی ہے۔ آہدے، تیکوں ہݨ تاں مل جاگیر ویسی، ڳیا کس ٻچڑا زہرا دا، ہٹ ونڄ ظالم۔ ختم۔ میݙے حصے دی مجلس۔ شاباش۔ ہک ہتھ بے وطن دا سر، ہک ہتھ اچ خنجر، اتھوں لنگھے جتھاں بھیݨیں ݙیہدیاں۔ بی بی آہدی، ایں نہ چا، میݙی امڑی اوکھے پلیندی رہی۔ آ کے غازی دے سینے تے سر رکھ، آہدے، اکھیں کول نندر آ ڳئی ہئی، سردار دا سر۔ آہدے، بھیݨ بھراواں دی چپ کھا ڳئی۔ دعا منگی کرو، اوں گھر اچ لٹ نہ پووے جتھاں مرد نہ ہووے۔ شمر آہدے، لٹو، انہاں دا کوئی نہیں رہیا۔ انوں ملنگا فوج دوڑی ہے، انوں علی دی دھی قرآن چایا ہے۔ بی بی آہدے، سلطان وفا دی نگری دا پئی پچھدی بھیݨ سرائے، آ شمر ڳیا ہے وچ خیمیاں دے، تیݙی بھیݨ دی لٹݨ رضا ہے۔ ہݨ کیڑھے، شاباش، شاباش، سلطان وفا دی نگری دا پئی پچھدی بھیݨ سرائے، آ شمر ڳیا ہے وچ خیمیاں دے، تیݙی بھیݨ دی لٹݨ رضا ہے۔ ہݨ کیڑھے ویر کوں او سݙ ماراں، نہیں کول عباس بھرا۔ مہربانی بھائی سارے۔